ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلىرىم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دوست-يارەن، بۇرادەرلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. بۇنىڭدىن كېيىنكى ۋاقتىمۇ ناھايىتى خەيرلىك بولسۇن. بۈگۈن ئەسلى ئەتىگەندە سىلەر بىلەن شۇ سائەت 8دە 9لارغىچە بولغان ئارىلىقتا بۇ دەرسلەر باشلىنىپتۇ. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ دەرسىمىزنى قىلاتتۇق. بۈگۈن ئەتىگەن باشقا بىر ئىش چىقىپ قېلىپ، بۇ نەتىجىلىك ئۇيغۇرلار دېگەن بۇ كىتابنى چىقارغان ئەمەسما؟ مۇشۇ كىتابنى مۇشۇنداق بولاپ، مانداق شەكىلدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىزغا پوچتىخانىدىن سالىدىغانغا تەييار قىلغان. بۇ ئىستانبۇلدا قار يېغىپ كەتتى، ئۇنىڭدىن كېيىن باشقا ئىشلار چىقتى دېگەندەك ئەھۋاللار بولاپ، ئاندىن كېيىن ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزنىڭ ئانا تىلغا ئائىت دەرس كىتابى دېگەندەك شۇ ئىشلار بىلەن بىراز ئالدىراش بولۇپ كېتىپ، بۇنى سېلىپ بولالمىغان. 35 كىشى بارتى تىزىملىكتە. بىر كىشى ئۆزى كېلىپ مۇياقتا ئالدى ئۈچىنچى بولاقنى. ماۋۇ شۇ ئۈچىنچى بولاق. مانى شۇ مەرۋايىت خانىمغا ئېۋەتمەكچى گېرمانىيەدىكى. ئالدىنقى ئىككى دانىسىنى ئېۋەتىپ ساپتىمەن، بەلكىم قولىغا تېگىپ قالار بارىچە. قالغانلىرى ئەمدى بۈگۈن كەتتى. ۋەتىنىمىزدىكى قېرىنداشلارغا ھازىرچە ئېۋەتىش نېمىمىز يوق، ئۇ تەرەپتىن تەلەپمۇ يوق. چەت ئەلدىكى بارلىق قېرىنداشلارنىڭ تەلەپ قىلغانلىرىغا ئېۋەتىپ بېرىۋاتىمىز. شۇنىڭ بىلەن بۇ نەتىجىلىك ئۇيغۇرلارغا ئۆزلىرىنىڭكى ۋەدە قىلغان كىتابلىرىمىز بىلەن بىز ھەدىيە قىلغان كىتابلىرىمىز كەتتى دېگەن گەپ، ئىنشائاللا. ئۆزىمىزنىڭكى دەرسىگە، ئۆزىمىزنىڭكى قىلىپ كېلىۋاتقان پائالىيىتىمىزگە قايتساق، فېيسبۇك قۇرئان ھالقىسى بۆلۈمى ئادلاندۇردۇم، ئىنشائاللا. چېكىجى داھا گۈزەل بىر شەي بولسۇن دېيە. فېيسبۇك قۇرئان ھالقىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى ئۇيغۇرچە دەرسىمىز ئىنشائاللا باشلىيور. نۇزۇل تەرتىپى بويىچە 88-سۈرە بولغان رۇم سۈرىسىنى بۈگۈن باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسى، كىتاب ھالىتىدىكى نۇسخىسى بىزنىڭ ئۆيدىتى. ھازىر ئىشخانىدىكىسىمۇ تۈگەپ كەتتى، قېرىنداشلار تەلەپ قىلىپ. مەن بۇ نېمىدىن، نەدىن؟ سمارتفون، ئەقىللىق تېلېفونۇمدىن سىلەرگە يەتتە تىللىق قۇرئان ئەپ بار. شۇنىڭدىكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن يېرىدىن مەن سىلەرگە بۇنى سۆزلەيمەن، قېرىنداشلار. 88-سۈرە. بۇنى مەن سۆزلەيمەن دېگەندىن تېخىمۇ بەكرەك، يەنى ئوقۇپ سىلەر بىلەن پايلىشىۋاتىمەن. مۇشۇنداق بىر ياخشى بىر كىتاب باركەن، بۇنى باتۇر قاراخانلى، فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دېگەن قېرىندىشىمىز تەرجىمە قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن قەدەر رىسالىسى ۋە شەرھىنى تەرجىمە قىلغان فىنلاندىيەدىكى ھېيتاخۇن ئاكىمىز ئۆزىنىڭ كىتابى بىلەن بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسىنى باستۇرۇپ بەرگەنتى، تۈگەپ كەتتى. ئاللا رازى بولسۇن قېرىندىشىمىزنى. قولىمىزدىكى كىتاب، باسقان كىتابى تۈگەپ كەتتى دېمەكچىمەن. يېڭىدىن يەنە 50 تالىدىن بېسىپ بەرمەكچى. بىر دە ئۇنىڭغا ئىماملار ۋە سۇلتانلارنىمۇ قاتىمىز، ئىنشائاللا. قولاڭلىدا قەدەر رىسالىسى ۋە شەرھى، ئۇندىن كېيىن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، ئۇنىڭدىن كېيىن ئىماملار ۋە سۇلتانلار، يەنى زادى بۇ ئىسلامنى سىياسىيلاشتۇرۇپ، ئۆزىنىڭ سىياسىي مەقسىتى ئۈچۈن قوللانغانلارنىڭكى دۇنيادا بىزنىڭكى ئاللاھنىڭكى چۈشۈرۈپ بەرگەن قۇرئانى كەرىمگە قارشى قانداق ئىشلارنى قىلغانلىقى، ئۇ توغرۇلۇق بەزى مەلۇماتلارنى ئۇ كىتابلاردا ئوقۇيسىلەر. يەنى ھازىرقى مەزھەپچىلىك، ئەسەبىيەتكە ئائىت نەرسىلەرنىمۇ ئۇ كىتابتىن كۆرۈۋالالايسىلەر. ئۇنى ياقتۇرمايدىغانلار بولۇشى مۇمكىن، ئەمما تارىختىن قانداق ساۋاق ئېلىشنى خالىسىڭىز، شۇنداق ساۋاقنى ئېلىپ، يولىمىزنى داۋاملاشتۇرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. دېمەككى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدىن 88-دەرس، 88-سۈرە دەيلى، دەرس ئەمەس. رۇم سۈرىسىنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن فېيسبۇكنىڭكى بۇ قورالى ئاستىدا، ئارقىلىق. بۇ يەردە قاراپ باقىلى، فېيسبۇكنىڭكى يەنە قانداق نېمىسى بار؟ ياخشى بىر قورال بارتى، بۇنى ئىشلەتكىلى بولمايۋاتىدۇ. مەن ھازىرچە مۇشۇنداق سىلەر بىلەن ئورتاقلىشىپ تۇراي. بۇنى قىلىۋەتكەندىن كېيىن بۇ ئاقىرىپ قالىدىغان بىر ئىشكەن. ھە، تامام. باشلىدۇق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو. ئاندا بولسا سۈرە رۇم. رىم، پارس ئىمپېرىيىسى ئوتتۇرىسىدا يۈز بېرىۋاتقان نوپۇز دائىرىسى تالىشىش ئۇرۇشىنىڭ ئاقىۋىتىگە مۇناسىۋەتلىك مۆجىزىۋى بىر خەۋەر بايان قىلىنغان بىرىنچى ئايىتىگە ئاساسەن سۈرىگە رۇم ئىسمى بېرىلگەن. يەنى جالالىدىن رۇمى دېگەنمۇ باكام-بىكار ئەمەس. ئاشۇ چاغدا شۇ رۇم ئىمپېرىيىسىنىڭكى نېمىسىدە ياشىغاچقا، ئاشۇ يەرلىك شۇ يەرنىڭ تەۋەلىكىدە بولغاچقا، بۇ رۇمى دەپ، كونيامۇ شۇ چاغدا تەۋە دېگەن گەپتە، رۇمى دەپ ئاتالغان. يەنى رۇم، يەنى روما ئىمپېرىيىسى، قەدىمكى رىم ئىمپېرىيىسى، تارىخ بىلىدىغانلار ناھايىتى ياخشى بىلىدۇ. ئىبن ئابباستىن نەقىل قىلىنغان بىر رىۋايەتكە ئاساسلانغاندا، سۈرە رەسۇلۇللاھنىڭ دەۋرىدىلا رۇم ئىسمى بىلەن ئاتالغان. تىرمىزى تەپسىر 3190 دەپ نومۇر قويۇپ قويۇپتۇ. سۈرە مەككىدە نازىل بولغان بولۇپ، بۇنى تېمىسى ۋە ئۇسلۇبى تەستىقلايدۇ. دەسلەپكى مەزگىلدىكى بارلىق تەرتىپلەردە ئىنشىقاق سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان. بەزەرگان 1-ئايەتتىن 26-ئايەتكىچە بولغان بۆلەكتە ئايەتلەرنى پەيغەمبەرلىكنىڭ 6-يىلىدا نازىل بولغان دەپ قارىغان دەيدۇ. سۈرىنىڭ 17، 18-ئايىتى بۇ قاراشنى كۈچلەندۈرىدۇ دەپتۇ. 17-، 18-ئايەت. يەنە ھەزرىتى ئەبۇ بەكرىنىڭ مەككىلىك مۇشرىكلار بىلەن شەرقىي رىمنىڭ كىسرا دۆلىتىنى ھامان مەغلۇپ قىلىدىغانلىقى ھەققىدە دو تىككەنلىك ھەققىدىكى رىۋايەتلەرمۇ بۇ قاراشنى كۈچلەندۈرىدۇ دەپتۇ. تىرمىزى تەپسىر 3190. بۇ يىپۇچلىرىغا ئاساسەن سۈرىنى رىسالەتنىڭ 8-يىلىغا تىزىشقا بولىدۇ. چۈنكى رۇم سۈرىسى دەسلەپكى تەرتىپلەردە ئىنشىقاق سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان. سۈرىنىڭ نازىل بولۇش يىلىنى سۈرىدىكى بىۋاسىتە ياكى ۋاسىتىلىق ئىمالار، سۈرىنىڭ مەزمۇنى، قوشنا سۈرىلەر، سىيەر رىۋايەتلىرى ۋە دەسلەپكى مەزگىلدىكى تەرتىپلەردىكى ئورنى قاتارلىقلارغا ئاساسەن پەرەز قىلىش مۇمكىن، قىلغىلى بولىدۇ. بۇ يېپىشلىرىغا ئاساسلانغاندا، سۈرىنىڭ ئورنى دەۋەتنىڭ 8-يىلىدا نازىل بولغان ئىنشىقاق سۈرىسىنىڭ ئارقىسىغا توغرا كەلمەكتە. لېكىن بۇ پەرەزلەرنى ئەنكەبۇت سۈرىسى رەت قىلماقتا دەيدۇ. مەن چوشۇپ كېتىپتىمەن-دە، ھازىرقى ئوقۇپ، 12-يىلىغا توغرا كەلگەنتۇق بىز. ھازىر مۇ يەردە 8-يىلى دەپتۇ. بۇ خاتا تىزىپ سالدۇقمۇ يا بۇنى؟ دېدىم-دە. ئەنكەبۇت سۈرىسى دەسلەپكى تەرتىپلەرنىڭ ھەممىسىدە بۇ سۈرىنىڭ ئارقىسىغا تىزىلغان. ئەنكەبۇت سۈرىسى مەككىدە نازىل بولغان سۈرىلەرنىڭ ئىچىدە بولغان سۈرىلەر ئىچىدە ئارقىدىن سانىغاندا ئىككىنچى سۈرە دەپتۇ. دېمەك، مەككە دەۋرىمىز تۈگەي دەپ قاپتۇ. يەنى پەيغەمبەرلىكنىڭ 13-يىلىغا ئائىت سۈرىدۇر دەپتۇ. ئەگەر رۇم سۈرىسىنى ئۆزىدىن ئىلگىرىكى سۈرىگە نىسبەت بەرسەك، پەيغەمبەرلىكنىڭ 8-يىلىغا، ئۆزىدىن كېيىنكى سۈرىگە نىسبەت بەرسەك، 13-يىلىغا تىزىشقا توغرا كېلىدۇ. بۇنىڭغا ئاساسلانغاندا، تۇنجى تەرتىپلەردە بىر مەسىلە بار. ئاللاھۇ ئەلەم. ئاللاھ بىلىدۇ. بۇ مەسىلە رۇم سۈرىسىنىڭ ئارقىسىغا ئەنكەبۇت سۈرىسىنىڭ تىزىلىشىدۇر. چۈنكى ئەنكەبۇت سۈرىسىنىڭ ئۇ يەرگە تىزىلىشى توغرا ئەمەس. بۇ ئېنىق. دەسلەپكى تەرتىپلەردە بېرىلگەن يۇقىرىقى يىپ ئۇچىغا ئاساسەن، سېلىشتۇرما يولى بىلەن تىزىلغان تەرتىپىمىزدە بۇ سۈرىدىن كېيىن ئەنكەبۇت ئەمەس، نەمل سۈرىسى كەلمەكتە. نەمل دېگەننى بىز قايسى كۈنى نەھىل دېگەننى نەمل دەپ، چۈمۈلە دەپ باشلاپ كېتىپتىكەنمىز، خاتالىشىپ قاپتىمىز دېدۇققۇ. نەمل شۇ. نەملە. نېمىتى؟ چۈمۈلىدە. يەنى بۇ سەۋەبتىن سۈرىنى قوشنا سۈرىلىرى بولغان ئىنشىقاق ۋە نەمل سۈرىلىرى بىلەن بىرگە پەيغەمبەرلىكنىڭ 8-يىلىغا تىزىشقا بولىدۇ. سۈرە غەيىبتىن، كېلەچەكتىن بىر خەۋەر بېرىش بىلەن باشلىنىدۇ. بۇ خەۋەر ئۆز دەۋرىدىكى ئىككى دۇنياۋى چوڭ كۈچنىڭ كۈچ سىنىشىش كۈرىشىنىڭ قانداق نەتىجە بىلەن ئاخىرلىشىدىغانلىقىغا مۇناسىۋەتلىك ئىدى. بۇ كۈچلەر ھېراقلىس ھۆكۈمدارلىقىدىكى رىم ۋە بىرىنچى خۇسرەۋ ھۆكۈمدارلىقىدىكى پارس دۆلىتى ئىدى. بىر ئەسىردىن بۇيان بىر-بىرىنىڭ نوپۇز دائىرىسىگە كۆز تىكىپ كەلگەن بۇ ئىككى كۈچ كەسكىن بىر نەتىجىگە ئېرىشەلمەي كەلگەنىدى. دەل بۇ مەزگىلدە پارسلار رىملىقلار ئىچىدىكى ئىچكى نىزالاردىن پايدىلىنىپ ھۇجۇمغا ئۆتىدۇ. ئىچكى نىزادىن پايدىلىنىپ، تامام، ھۇجۇمغا ئۆتىدۇ ۋە ئالدىغا چىققان ھەممە نەرسىنى يەر بىلەن يەكسان قىلىدۇ دەيدۇ. پارس قوشۇنى مىلادىي 613-يىلى سۈرىيە، شامنى رىملىقلاردىن تارتىۋالىدۇ. 614-يىلى پەلەستىن، قۇددۇسنى، 616-15-يىلىدا رىمغا قاراشلىق بولغان مىسىر دۆلىتىنى رىم ئىمپېرىيىسىدىن تارتىۋالىدۇ. كىملەر؟ پارسلار، شۇنداقمۇ؟ بۇ پارس ئېقىنىدا ئانادولۇمۇ باشتىن ئاياغ پارسلارنىڭ قولىغا ئۆتىدۇ، دەپتۇ. ھەتتا رىمنىڭ پايتەختى كونستانتىپولس، ئىستانبۇل، پارسلار تەرىپىدىن مۇھاسىرىگە ئېلىنىپ، پارسلار رىم ئىمپېرىيىسىنىڭ مەركىزىگىچە قىستاپ كەلگەن ئىدى، دەيدۇ. رىم ئىمپېرىيىسى يىقىلىپ قالغۇدەك ھالغا كېلىپ قالغان بولۇپ، ئىمپېراتور ھېراقلىس كونستانتىپولىستىن قارتاجاغا قاچماقچى بولىدۇ. قارتاجا. كارتاجا يىقىلىجاق دېدۇققۇ؟ كارتاجا. قارتاجاغا قاچماقچى بولىدۇ. مۇشۇنداق ئېغىر ئەھۋالدا قالغان رىم پارسلار بىلەن خورلۇققا تولغان بىر قاتار سۈلھىلەرنى تۈزىدۇ. بۇ سۈلھ شەرتلىرى ئىچىدە خورلىغۇچى شەرتلەر قەستەن قوشۇلغان بولۇپ، پارس ھۆكۈمدارى بىرىنچى خۇسرەۋ رىم ھۆكۈمدارىنى خارلاش ئۈچۈن ئۇنى ئوتقا چوقۇنۇشقا بۇيرۇيدۇ. مەجۇسىيلىككە. ئەسسالامۇئەلەيكۇم، گۈلخان تۇران قاردىشىم، ئاللا سەندىن رازى بولسۇن. بۇ خەۋەرلەر مەككىگە يېتىپ كەلگەندە، مۇشرىكلار خۇشال بولغان، مۆمىنلەرنىڭ كۆڭلى غەش بولغان ئىدى. چۈنكى مۇشرىكلار ئۆزلىرىنى مەجۇسىي كىسراغا يېقىن دەپ بىلەتتى. مۆمىنلەر بىر كىتاب ئەھلى بولغان خىرىستىيان ئېتىقادىغا ئىگە ھېراقلىسنىڭ تەرىپىنى تۇتقان ئىدى. مەككە مۇشرىكلارنىڭ پارسلار تەرىپىدە تۇرۇشىنىڭ ئارقا كۆرۈنۈشىدە، بەك مۇھىم نۇقتا. مەككە مۇشرىكلىرىنىڭ پارسلار تەرىپىدە تۇرۇشىنىڭ ئارقا كۆرۈنۈشىدە مەككىدىكى سىياسىي نوپۇز تالىشىش كۈرىشى ياتماقتا. يەنى سىياسىي بىر نەرسە ياتماقتا. مەككىدىكى قەبىلىلەر مۇتەييىبىن ۋە ھەلىف دەپ بىر-بىرىگە رەقىب ئىككى تەرەپكە ئايرىلغان ئىدى. ئۇمەييە ئوغۇللىرى ۋە مەخزۇم ئوغۇللىرىدىن ئىبارەت جابارۇت، قەبىھ ۋە ۋەھشىي قەبىلىلەردىن تەركىب تاپقان مۇتەييىبىن گۇرۇپپىسى پارسلار بىلەن ئىتتىپاقداش بولۇپ، بەنى ھاشىم ۋە بەنى ئادى قاتارلىق نىسبەتەن ئاجىز قەبىلىلەردىن تەشكىللەنگەن ھەلىف گۇرۇپپىسى رىم ۋە ئۇنىڭ رايوندىكى ئىتتىپاقدىشى بولغان ھەبەش خانلىقى تەرەپتە تۇرغان ئىدى. سۈرىنىڭ باشلىنىشىدا ئىما قىلىنغان تارىخىي ئارقا كۆرۈنۈش يۇقىرىدا بايان قىلىپ ئۆتۈلگەندەك ئىدى. رۇم سۈرىسى مەدەنىيەتلەرنىڭ قىيامىتىگە ئىما قىلغان ھالدا باشلىنىدۇ ۋە كائىنات قىيامىتى بىلەن ئاخىرلىشىدۇ. مۇقەتتا ھەرپلىرىدىن كېيىن كەلگەن ئايەت كېلەچەك بىلەن مۇناسىۋەتلىك بۇ خەۋەرنى بايان قىلىدۇ. ئەرەبچىسىنى ئوقۇماي، قېرىنداشلار. ئۇدۇللا ئۇيغۇرچە ئوقۇۋېتەي. رۇملۇقلار يېقىن بىر جايدا يېڭىلدى. ئۇلار يېڭىلگەندىن كېيىن بىر قانچە يىل ئىچىدە يېڭىلىدۇ. ئىلگىرى ۋە كېيىن ھەممە ئىش ئاللاھنىڭ باشقۇرۇشىدىدۇر. بۇ كۈندە مۆمىنلەر ئاللاھنىڭ بەرگەن ياردىمى بىلەن خۇشال بولىدۇ. ئاللاھ خالىغان كىشىگە ياردەم بېرىدۇ. ئاللاھ غالىبتۇر، مۆمىنلەرگە ناھايىتى مېھرىباندۇر. 52-ئايىتى ئىكەن. ياق، 5-ئايەت، 2-ئايەتتىن 5-ئايەتكىچە بولغان بۆلەك. بۇ ئايەت نازىل بولغان ۋاقىتتا پارس قوشۇنى پۈتۈن رىم دۆلىتىنى باشتىن ئاياغ تالان-تاراج قىلغان ۋە ئۇنىڭ پايتەختىگە يېقىنلاپ كەلگەن ئىدى. بۇنداق بىر ئەھۋالدا رىملىقلارنىڭ غالىب كېلىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈشنىڭ ھېچقانداق بىر مەنتىقىلىق بىر ئىزاھاتى يوق بولۇپ، بەشەرىي چۈشەنچە ۋە رېئاللىق رىملىقلارنىڭ ئورنىدىن قايتا تۇرالمايدىغانلىقىنى كۆرسەتمەكتە ئىدى. لېكىن ۋەھىي بۇ چوڭ خەۋەرنى بەرگەن ۋە سۈرىدە في بضع سنين، يەنى 3-9 يىل ئارىسىدا دېگەن ئىدى. دەرۋەقە، قۇرئاننىڭ بېشارىتى ئىنسان تەخمىنلىرى تۈپەنلىرىنى پۈتۈنلەي ئاستىن-ئۈستۈن قىلغان ھالدا رېئاللىققا ئايلانغان ئىدى. رىم قوشۇنى مىلادىي 624-يىلى پارس دىنى تۇغۇلغان شەھەردە، ئەزەربەيجاندا پارس قوشۇنىنى ئېغىر تالاپەتكە ئۇچراتتى ۋە مەجۇس ئىبادەتخانىلىرىنى يەر بىلەن يەكسان قىلدى. شۇنىڭدىن باشلاپ رىم ئارقىمۇئارقا غەلىبە قىلىشقا باشلىدى. بەدر غازىتى بىلەن ئوخشاش بىر تارىخقا توغرا كەلگەن ئىدى دەيدۇ. 627-يىلى نىنوۋا، باغداد ئەتراپى ئۇرۇشىدا رىم قوشۇنى پارسلارغا ئەجەللىك بىر زەربە بەردى. 628-يىلى پارس ئىمپېرىيىسىنىڭ پايتەختى قولدىن كەتتى. بىرىنچى خۇسرەۋ تەخت تالىشىش كۈرىشى نەتىجىسىدە تەختتىن چۈشۈرۈلدى ۋە 18 ئوغلى قەتل قىلىنىپ، ئۆزى زىنداندا ئۆلدى دەيدۇ. يەنى بۇ خۇددى نۇھ ئەلەيھىسسالام نۇھ كېمىسىنى ياسىغان ۋاقتىدا، سەن نېمە قىلىسەن بۇ تاغدا كېمىنى ياساپ دېگەنگە ئوخشاش. يەنى بىز ھازىر قۇرئان تاشلىنىپ قالدى. قۇرئاننىڭ ئۈستىگە باشقا بىر نەرسە دەسسىلىۋاتىدۇ. ياكى بولمىسا قۇرئانى كەرىمگە ئوخشاش دەپ باشقا نەرسىلەر تېڭىلىۋاتىدۇ. شۇڭلاشقا بىز قۇرئانغا ئەھمىيىتىمىزنى بېرىشىمىز لازىم دەۋاتقان مۇشۇ كۈنلەردە، كەچۈرۈڭلار، بىراز قۇرۇپ قالدى گال. مۇشۇ كۈنلەردە سەن يالغۇز قېلىۋاتىسەن، سەن كۆپچىلىك دېگەن نەرسىگە كەلمەستىن، ئۆزۈڭ ئاشۇ قۇرئان دەپ، ئاللاھنىڭ كىتابى دەپ تۇرۇۋېلىۋاتىسەن. سەن ئازغۇن، سەن كۆپنىڭ يولىدا ماڭمىدىڭ، كۆپچىلىك ئەگەشكەن يولدا ماڭمىدىڭ دەپ، مۇنداق دەپ تۇرۇۋالغانلار جىق ئەمدى. ئەمما رېئالىي مانا بىر نەرسىگە، كۆز نېمىسىگە قارىساق، ئادەمنىڭ سانىغا قارىساق، بەلكىم دېگەنلىرى توغرا. ئەمما ھەقىقەت يەنىلا بىر كىشى بولسىمۇ يەنە ھەقىقەت بىلەن بولىدۇ. ئەمما ھەقىقەت بولاپما يەنە قۇرئانى كەرىمنىڭ ئۈستىگە چىقىدىغان بىر ھەقىقەتنىڭ بارلىقىغا مەن ئىشەنمەيمەن، بىز ئىشەنمەيمىز. ئاللا دەپتۇ قۇرئانى كەرىمدە. شۇنداقمۇ يا؟ شۇڭلاشقا قۇرئان بىلەن زىكىر قىلىشنىمۇ قۇرئان بىلەن، نەسىھەت قىلىشنىمۇ قۇرئان بىلەن، بىر-بىرىمىزنى ئەسلىتىشمۇ قۇرئان بىلەن، ياشاشما، ئۆلۈمما، ھەممە نەرسە قۇرئان بىلەن بولسا، ئىنشائاللا، تېخىمۇ ياخشى بولىدۇ دېمەكچى. يەنە 628-يىلى پارس ئىمپېرىيىسىنىڭ پايتەختى قولدىن كەتتى. بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكى دېگەن بۇ كىتابنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسىدىن، بۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ كىتابى. ئۇيغۇرچە تەرجىمىسىدىن، قولۇمدا كىتاب بولمىغاچقا، ما يەردىن ئوقۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار، تېلېفوندىن. دەرسنىڭ يېرىمىگە كەلدۇق، ئىنشائاللا. 628-يىلى پارس ئىمپېرىيىسىنىڭ پايتەختى قولدىن كەتتى. بىرىنچى خۇسرەۋ تەخت تالىشىش كۈرىشى نەتىجىسىدە تەختتىن چۈشۈرۈلدى ۋە 18 ئوغلى قەتل قىلىنىپ، ئۆزى زىنداندا ئۆلدى. قۇرئان كېلەچەكتىن ئالدىن بەرگەن خەۋەر مانا مۇشۇنداق رېئاللىققا ئايلاندى، دەيدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئاللا رازى بولسۇن. بۇ ئاللانىڭ ۋەدىسى ئىدى. يەنى نېمىتى ئاللا؟ ئاللا ۋەدىسىدە تۇرغۇچىدى. ئاللانىڭ ۋەدىسى قانداقتى؟ ھەقتى. ئاللا ئۇلارنى غالىب قىلىدىغانلىقىنى ۋەدە قىلدى. ئاللا ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. لېكىن كىشىلەرنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئۇلار پەقەت ھاياتىي دۇنيانىڭ تاشقى كۆرۈنۈشىنىلا بىلىدۇ. ئۇلار كۆرۈنمەس باقىي ئالەمدىكى ھاياتتىن غالىپتۇر. غاپىلدۇر، دەپتۇ. كەچۈرۈڭلار. ئۇلار كۆرۈنمەس باقىي ئالەمدىكى ھاياتتىن غاپىلدۇر، دەۋاتىدۇ. شۇڭا ھېلىقى ئاللانىڭ ھېسابى باشقا، بۇ ماتېماتىكا ھېساب، بۇ دۇنيا ھېسابى باشقا، مەسىلەن. نېمە دەيدۇ ئاللا؟ يەنى 40تىن بىرنى ئېلىۋالسا نەچچە بولىدۇ؟ بىز قانداق ھېسابلايمىز؟ 39 دەيمىز. ئەمما ئاللا ئۇنىڭ ھېسابىنى باشقىچە قىلغىلى. شۇنداقمۇ؟ سۈرە بۇ نۇقتىدىن باشلاپ مۇخاتەبىنىڭ ئەڭ خار قىلغۇچى ۋە ئەڭ يېقىن بولغان ئۆتكۈنچى دۇنيا ھاياتىنىڭ كىشىنى ئالدايدىغان تاشقى كۆرۈنۈشىگە مەركەزلىشىپ قالغان دىققىتىنى ئەبەدىي بولغان تەرەپكە ئاغدۇرىدۇ. سۈرىدە مۇخاتەپلىرىنى تارىختىن ئىبرەت ئېلىشقا چاقىرىدۇ. ئۇلار يەر يۈزىدە، ئۇلار يەر يۈزىدە كېزىپ، ئۆزلىرىدىن ئىلگىرى ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزەتمەمدۇ، دەيدۇ. مانا مۇشۇ ئايەت ماڭا ئاجايىپ ياقىدۇ. نېمىشقا دېسە، ھەممىسى ياقىدۇ-دا. ھەر قېتىم سەپەرگە چىققان ۋاقتىمدا، بىر يەرنى كۆرگىلى بارغان ۋاقتىمدا ياكى باشقا بىر شەھەرنى كۆرگەن ۋاقتىمدا، مۇشۇ سۈرە رۇمنىڭ 9-ئايىتى كاللامغا شۇنداقلا كېلىدۇ. مەن نېمە دەيمەن؟ ئۇلار يەر يۈزىدە كېزىپ، ئۆزىدىن ئىلگىرى ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى كۆزەتمىدىمۇ؟ نېمە كۆزىتىش، شۇنداقمۇ يا؟ رۇم دېگەن سۈرە ئېسىمىزگە كەلسۇن، 9-ئايەت ئىكەن، قېرىنداشلار. ئاخىرەت دۇنيا ھاياتىنىڭ روھىدۇر. شۇڭا سۆز قايسى زامان ياكى قايسى ماكاندىن باشلىنىشىدىن قەتئىينەزەر، بۇ قۇرئان ئايەتلىرى ئۇ ۋاقىتلارغا قېلىپ قالغان ئايەتلەر ئەمەس، قىيامەتكىچە ئىشلەيدۇ دېمەكچى ما يەردە. تارىخسەلچىلىككە قارشى. ئايلىنىپ كېلىپ ئاخىرەتتە توختايدۇ. چۈنكى ئاخىرەت ئاداققى نىشاندۇر. دۇنيا ئۆتەڭدۇر. بۇ سۈرىدىمۇ بۇ قانۇنىيەت ئۆزگەرمەيدۇ. ئاخىرقى سائەت تىلغا ئېلىنغان ئايەتلەر ئىنسانغا دۇنيادىكى ھاياتنىڭ ئۆتكۈنچى ئىكەنلىكى ئەسلىتىلىدۇ دەيدۇ. 11-ئايەتتىن 16-ئايەتكىچە بولغان بۆلەك. سۈرىنىڭ ئانا تېمىسى يارىتىلغانلار ئالەمى مەنسۇپ بولغان بارلىققا كېلىش ۋە يوقىلىش قانۇنىدۇر. بارلىققا كېلىش ۋە يوقىلىش قانۇنى. يەنى، يخرج الحي من الموت، من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللا جانسىز نەرسىلەردىن جانلىق نەرسىنى چىقىرىدۇ. جانلىق نەرسىلەردىن جانسىز نەرسىلەرنى چىقىرىدۇ. ئۆلگەن زېمىننى تىرىلدۈرىدۇ. يەنى قۇرغاق زېمىننى ئۆسۈملۈكلەر بىلەن كۆكەرتىدۇ، يامغۇرلار بىلەن. سىلەرمۇ مۇشۇنداق تىرىلدۈرۈلىسىلەر، دەۋاتىدۇ. 19-ئايىتىدە. يېگانىلىك، يالغۇزلۇق ياراتقۇچىغا، ئاللاھقا خاس. ئاللاھقا جۈپ بولۇش يارىتىلغان مەخلۇققا خاستۇر، دەيدۇ. يەنى يالغۇزلۇق ئاللاھقا يارىشىر، دەيدىغۇ تۈرك قېرىنداشلىرىمىز. يەنى يالغۇزلۇق ئاللاھقا خاستۇر، كۆپلۈك ياكى بولمىسا جۈپلۈك يارىتىلغان مەخلۇقاتقا خاستۇر دېمەكچى. يەنى يېگانىلىق، يالغۇزلۇق ياراتقۇچى ئاللاھقا، جۈپ بولۇش يارىتىلغان مەخلۇققا خاستۇر. ئىنسان يارىتىلغان بولغاچقا، ئۇنىڭ بىر جۈپ بولۇشى قەتئىي، بولۇشى تەبىئەتنىڭ تەقەززاسىدۇر. يەنى نېمىشقا تەبىئەتنىڭ تەقەززاسى؟ ئاللا ئاشۇ قانۇنىيەتنى شۇنىڭغا ئورۇنلاشتۇرغان. ئەر ۋە ئايال بىر بىرى ئۈچۈن پالاكەت ئەمەس، ئەكسىچە سۈكۈنەتتۇر، دەيدۇ. رەسۇلۇللانىڭ ئىپادىسى بويىچە ئائىلە ئىنساننىڭ دۇنيادىكى جەننىتى. نېمىشقا بىز جەننەتكە ئايلاندۇرالمايمىز؟ نېمىشقا ئائىلە چاتاقلىرى چىقىدۇ؟ چۈنكى بىز ئاشۇ كۆز بىلەن قارىمىغاچقا. بىز بۇ دۇنيادا جەننەت ياشىيالمىساق، ئائىلىمىزنى جەننەت قىلالمىساق، نېمە دەپتۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ ئائىلە ئىنساننىڭ دۇنيادىكى جەننىتىدۇر. ئەر-ئايال بىرلىكىنىڭ سۈكۈنەت بولالىشى ئۈچۈن، تىنچلىق بولالىشى ئۈچۈن، ئارام ئالىدىغان، مۇنداق ھۇزۇرلۇق بولالىشى ئۈچۈن ئىككى نەرسە شەرت. يەنى سۆيگۈ ۋە مېھرى-مۇھەببەت. سەۋگى ۋە نە؟ مۇھەببەت، مېھىر، يەنى ئىلگى. ئەگەر بۇ ئىككىسى مەۋجۇت بولسا، نېمە ئىدى قېرىنداشلار؟ سۆيگۈ ۋە مۇھەببەت. ئەگەر بۇ ئىككىسى مەۋجۇت بولسا، ئۇ ئائىلىدە ھۇزۇر ۋە سائادەت بار دېگەنلىكتۇر. تۆۋەندىكى ئايەت بۇ ھەقىقەتنى بايان قىلماقتا. ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. يتفكرون. يەنى نېمە دەپتۇ؟ سەدەقەللاھۇل ئەزىم. يەنە سىلەر ئۈچۈن ھۇزۇر ۋە ئۇنسى ئۈلپەت ئېلىشىڭلار ئۈچۈن ئاللاھنىڭ ئۆز تىپىڭلاردىن ھەمراھلار ياراتقانلىقى، ئاراڭلاردا، يەنى ئەر-خوتۇن ئارىسىدا مېھىر-مۇھەببەت ئورناتقانلىقى، ئاللاھنىڭ كامالى قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلەردىندۇر. پىكىر يۈرگۈزىدىغان قەۋم ئۈچۈن شەك-شۈبھىسىزكى، بۇنىڭدا نۇرغۇن ئىبرەتلەر بار، ئايەتلەر بار، مۆجىزىلەر بار، ئىبرەتلەر بار. تامام؟ 21-ئايەت ئىكەن، سۈرە رۇمنىڭ. ما ئائىلىمىزنى جەننەتكە ئايلاندۇرىمىز دېسەك، ما سۈرىنى ئوبدان كۆرەيلى. ما سۈرىنىڭ ما ئايىتىنى. ئىنسانلارنىڭ نەسەبى، قەبىلىسى، رەڭگى، تىلى قاتارلىق ئوخشىماسلىقلار بىر تەپرىقە مەسىلىسى سۈپىتىدە قارالماسلىقى كېرەك. ئىنسانلارنىڭ نېمىسى؟ نەسەبى، قەبىلىسى، رەڭگى، تىلى قاتارلىق ئوخشىماسلىقلار بىر تەپرىقە مەسىلىسى سۈپىتىدە قارالماسلىقى كېرەك. ئەمما بىز قانداق قىلىۋاتىمىز؟ ئوخشاش، بۇلارنىڭ ھەممىسى ئوخشاش. ئەمما مەزھىپىمىز ئوخشىمىغاچقا، بىر-بىرىمىزنىڭ گېلىمىز قولىچە مۇنداق. بىر-بىرىمىزنى ئۆلتۈرىمىز، بىر-بىرىمىزنى سەتلەشتۈرىمىز ياكى بولمىسا ئۆچلەشتۈرىمىز، ئۆتەكلەشتۈرىمىز، ئۆلتۈرىمىز. شۇ. ئاللا ساقلىسۇن. قۇرئاننى ئاغامسىققا ئېسىلساق، ئىنشائاللا، بۇ ئىشتىن خالىي بولىمىز. ۋە ئىنسانلارنىڭ نەسەبى، قەبىلىسى، رەڭگى، تىلى قاتارلىق ئوخشىماسلىقلار بىر تەپرىقە مەسىلە سۈپىتىدە قارالماسلىقى كېرەك. ئاللانىڭ بۇ پەرقلەرنى يارىتىشى ئۇنىڭ ئايەتلىرىدىندۇر، دەپتۇ. ئىنسانلارنىڭ بۇ پەرقلەر بىلەن ئۆزىنى باشقىلاردىن ئۈستۈن تۇتۇشقا ئۇرۇنغانلىقى ئاللاھنىڭ ئايەتلىرىنى سۇيىئىستېماللىق قىلغانلىق بولىدۇ. ئەرەب ئۆزىنىڭ ئەرەبلىكى بىلەن كۆرەڭلەپ، تۈرك ئۆزىنىڭ تۈركلۈكى بىلەن، كۈرد ئۆزىنىڭ كۈردلۈكى بىلەن، ئىنگلىز ئۆزىنىڭ ئىنگلىزلىكى بىلەن، خىتاي ئۆزىنىڭ خىتايلىقى، ياپون ياپونلۇقى بىلەن كۆرەڭلىسە، گېرمان ئۆزىنىڭ گېرمانلىقى بىلەن بولمايدۇ دەيدۇ. چۈنكى سىز ئۆزىڭىز گېرمان بولۇۋالاي دەپ بولۇۋالمىغان، خىتاي بولاي دەپ بولۇۋالمىغان، ئۇيغۇر دەپ بولاي دەپ بولۇۋالمىغان. ئاللا سىزنى ياراتقان. بۇ، يەنە ئاللانىڭ سىزگە يارىتىۋاتقان، بېكىتىۋەتكەن ئۆلچەم. بۇنى ئۆزگەرتەلمەيسىز. ئەمما قانداق قىلغىلى بولىدۇ؟ بىر-بىرىنى خوش كۆرۈش ھالەتتە ياشىغىلى بولىدۇ. ئىنسانلارنىڭ بۇ پەرقلەر بىلەن ئۆزىنى باشقىلاردىن ئۈستۈن تۇتۇشقا ئۇرۇنغانلىقى ئاللاھنىڭ ئايەتلىرىنى سۇيىئىستېمال قىلغانلىق بولىدۇ. بۇ ئوخشىماسلىقلارنى بالايىئاپەت ئەمەس، بىر نېمەت سۈپىتىدە تونۇشتۇرغان تۆۋەندىكى ئايەتكە قاراپ باقايلى. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم، ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين دەيدۇ. نېمە دەپتۇ؟ ئالەمىن. سەدەقەللاھۇل ئەزىم. ئاللاھنىڭ ئاسمانلارنى، زېمىننى ياراتقانلىقى، تىللىرىڭلارنىڭ، رەڭلىرىڭلارنىڭ خىلمۇخىل بولۇشى ئاللانىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. بۇنىڭدا بىلىملىك كىشىلەر ئۈچۈن ھەقىقەتەن نۇرغۇن ئالامەتلەر بار، دەپتۇ. لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك آيات. بۇ ئۈستىدىكى ئايەتكەن. ھەر خىل رەڭلىك ئايەت بولغىنى تۆۋەندىكى ئايەتكەن. تامام. پەقەت رەڭلەر ۋە تىللارنىڭ پەرقلىق بولۇشىلا ئايەت بولۇپ قالماستىن، ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭمۇ ئاللا بەلگىلىگەن قانۇن بىلەن مەۋجۇت بولۇشىمۇ ئاللانىڭ ئايىتىدۇر، دەپتۇ. 25-ئايەت. ئۆسۈم بىلەن مۇناسىۋەتلىك تۇنجى ئايەت بۇ سۈرىدە تىلغا ئېلىنغان. بۇنىڭ تەرجىمىسىنى ئوقۇي، قېرىنداشلار. شۇنى ئوبدان بىلىپ قېلىڭلاركى، كىشىلەرنىڭ پۇل مېلى ئىچىدە كۆپەيسۇن دەپ، ئۆسۈم بىلەن بەرگەن پۇل مېلىڭلار ئاللانىڭ دەرگاھىدا سىلەر ئۈچۈن بىر پايدا ئېلىپ كەلمەيدۇ. ئاللانىڭ رازىلىقىنى كۆزلەپ بەرگەن ئىقتىسادىي مەجبۇرىيىتىڭلار بار. مانا بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلغانلار ئاللانىڭ دەرگاھىدا ئالىدىغان مۇكاپاتلىرىنى قاتمۇقات كۆپەيتكەنلەردۇر، دەپتۇ. 39-ئايەت. ئىنسانلار بەرپا قىلغان مەدەنىيەتلەرمۇ خۇددى تەبىئەتكە ئوخشاش بۇ قانۇن دائىرىسى ئىچىدە پەيدا بولىدۇ ۋە يوقىلىدۇ. 40- ۋە 50-ئايەت ئارىسىدىكى بۆلەك. بۇ پەيدا بولۇش ۋە يوقىلىش ئالىمىدە ئىنسانلارنىڭ ئۆزگىچە بىر نېمىسى بار، ئورنى بار. بۇ ئاللاھ تەرىپىدىن ئىنسانلارنىڭ ئۆزلۈكىگە كەشتىلەنگەن فىترەت سايىسىدە، تەبىئىتى سايىسىدە قولغا كەلتۈرۈلگەن، ئۇنىڭ بۇزۇلماي مۇھاپىزەت قىلىنىشى ۋەھىي بىلەن بەرپا قىلىنغان بىر ئۈستى قۇرۇلما بىلەن مۇناسىۋەتلىك. قۇرئاندا پەقەت بۇ سۈرىدىلا تىلغا ئېلىنغان ۋە فىترەت ئايىتى دەپ بىلىنىدىغان ئايەت تۆۋەندىكىچە. مەن ئايەتنى تەرجىمىسىلا ئوقۇي، قېرىنداشلار. بارلىقىڭنى ھەر خىل ئازغۇنلۇقلاردىن يىراقلاشتۇرغان ھالدا، پۈتۈن ۋۇجۇدۇڭ بىلەن توغرا ۋە ئەسلى دىنغا، ئاللاھنىڭ ئىنسانىيەتنىڭ ئۆز كىملىكىگە يارىتىلىشتا نەقىش قىلىپ ئويۇۋەتكەن فىترەتكە يۈزلەندۈرگىنكى، ئاللاھنىڭ ياراتقىنىدا سەلبىي بىر ئۆزگىرىش مەيدانغا كەلمىسۇن. مانا بۇ توغرا دىننىڭ مەقسىتىدۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ، دەيدۇ. 30-ئايەت. سۈرە، يەنى بۇ فىترەت ئاراشتۇرمىلىرى نېمىسى دەپ، ۋاقىت كەلگەندە، ئورنى كەلگەندە دەپ قوياي. يەنى سۇلايمانىيە ۋەقپىنىڭكى فىترەت ئاراشتۇرما مەركىزى دەپ بىر تەتقىقات مەركىزى بار. ئەنەس ھاجى ئاكىمىزمۇ ئاشۇ يەردە ئىشلەيدۇ. دۈشەنبە كۈنى ئوپېراتسىيە بولىدۇ دېگەن، ئوپېراتسىيە بولغان بولۇشى مۇمكىن، ئىنشاللا. تېلېفون ئالماقچى ئىدىم، باياتىن خىيالىمدا. شۇ فىترەت نېمە دېسە، شۇ ئاللاھنىڭكى بىزگە بەرگەن شۇ تەبىئىتىمىز، ئىنسانىيەتنىڭ تەبىئىتىنى، ئىنسانلىقنىڭ، ئىنساننىڭ تەبىئىتىنى، تەبىئىتى دېگەن گەپ. شۇ فىترەت. شۇڭا شۇ فىترەتنى تەتقىق قىلغان چاغدا بىز ئايەتنىڭ ئايەتتە چىققان، نېمە دەيدۇ؟ بارلىقىڭنى ھەر خىل ئازغۇنلۇقلاردىن يىراقلاشتۇرغان ھالدا، پۈتۈن ۋۇجۇدۇڭ بىلەن توغرا ۋە ئەسلى دىنغا، ئاللاھنىڭ ئىنسانىيەتنىڭ ئۆز كىملىكىگە يارىتىلىشتىلا نەقىش قىلىپ ئويۇۋەتكەن، ئاشۇنداق سىزنى ياسىۋەتكەن، ئاشۇنداق سىزنى ئاللا سۇبھانەھۇ تائالا ياراتقان، يارىتىلىشىڭىزدا دەيدۇ. يارىتىلىشتا نەقىش قىلىپ ئويۇۋەتكەن فىترەتكە يۈزلەندۈرگىنكى، ئىنسانلارنى ئۆزىنىڭ فىترىتىگە يۈزلەندۈرگىن دەيدۇ. ئاللانىڭ ياراتقىنىدا سەلبىي بىر ئۆزگىرىش مەيدانغا كەلمىسۇن. مانا بۇ توغرا دىننىڭ مەقسىتىدۇر. لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بىلمەيدۇ دەپتۇ. شۇڭا تولا ئىنسان ماڭغان يول توغرىتى دەپ، ئۇنىڭدا ماڭماڭلار، ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ دەيدۇ. سۈرە ئىنكار قىلغۇچىلارنىڭ كۈشكۈرتۈشلىرىنىڭ ئۆرنەكلىرىنى بايان قىلىدۇ 58-ئايىتىدە. ۋە تۇنجى مۇھاتىبىنىڭ بۇ قىلتاققا چۈشۈپ، ھەر قانداق شەكىلدە كۈچ ئىشلىتىپ ئىنكاس قايتۇرۇشتىن توسىدۇ. بۇ ئىلاھىي تەۋسىيە بولۇپمۇ رەسۇلۇللاھقا قارىتىلغان ئىدى. چۈنكى ئۇزۇن داۋام قىلغان مۇخالىپەتچىلىك يىللارنىڭ ئاخىرىغا كەلگەن، ھاكىمىيەت ئۇپۇقتا كۆرۈنگەن ئىدى. مەدىنە يولدا، مەدىنىنىڭ ئەڭ مۆتىۋەر شەخسى مەدىنە يولىغا راۋان بولۇش ئالدىدا ئىدى. ئۆز بېشىمچىلىق بىلەن ھەرىكەت قىلماسلىق، تەمكىنلىك بىلەن ھەرىكەت قىلىشى كېرەك ئىدى. چۈنكى كۈچكە ئىگە بولغاندا ئۇنىڭغا سەبرى قىلىش، يەنى كۈچكە ئىگە بولغاندا ئۇنىڭغا سەبرى قىلىش، مۇخالىپەت بولۇش بولۇپ سەبرى قىلىشتىن تېخىمۇ قىيىن دەپتۇ. يەنى، ئاش كۈچۈم بولسا، ئاش ھاكىمىيەتنى قۇرۇۋالسام، دۆلەتنى قولۇمغا ئېلىۋالسام، بار، يەپ، چەينەپ، ئېزىپ بۇلارنىچۇ، بىر نەرسە قىلىۋېتىمەن دەيدىغان مۇنداق بىر غەزەپ بىلەن قوغان كاللىمىزدىكى نەپرەتلەر بارغۇ، ئاشۇلار ئەگەر بىز كۈچكە ئىگە بولغان چاغدا، ئىقتىدارغا چىققان چاغدا، مەسىلەنچۇ، ھاكىمىيەتلىك دۆلەتنى قۇرغان ۋاقتىمىزدا قانداق بولىدۇ دېگەن چاغدا، بىز ئاشۇ چاغدىكى سەبر دەيدۇ. ئاللا بىزگە دۈشمىنىڭغىمۇ ئادىل بول دەيدۇ ئەمەسمۇ بىر ئايەتتە. ئاشۇنداق چاغدا ھېلىقى ئادىل مۇئامىلە قىلىش، سەبر قىلىش ناھايىتى تەس دەيدۇ. ئادىل مۇئامىلە قىلىشقا ئۈندەيدۇ ئاللا، شۇڭا سەبر قىلىش تەس دەيدۇ. ئۇ ۋاقىت قانداق قىلامىز، قەدىرلىك قېرىنداشلار؟ ئىنشاللا ئۇ ۋاقىتلارمۇ كېلەر. ئەمما ئاشۇنداق ۋاقىتكە، مەسىلەن، نامراتلىقتىكى سەبر تېخىمۇ قولايمۇ ياكى بولمىسا باي بولغاندىمۇ دەپ بىز ھېلىقى بايلىققا چېتىۋالىمىزغۇ. ئۇنداق ئەمەس. شۇ قولىمىزدا كۈچ بارغان چاغدا، كۈچ دېگەننىڭ ئىچىدە ئىقتىسادىي كۈچ، ئىجتىمائىي كۈچ، مەنىۋى كۈچ، ھەر خىل كۈچلەر بولىدىغۇ ئەمدى. شۇڭا بۇلارنى ئويلىغان ۋاقتىمىزدا، كۈچلۈك بولغان چاغدىكى سەبر سەل تەس بولىدۇ. سەن ھازىر مانا 13 يىللىق، نۇبۇۋۋەتنىڭ 13-يىلىغا يېقىنلاپ كېلىۋاتىسەن. مەدىنە يېقىنلىشىۋاتىدۇ. مەدىنىدە قۇرئان كىرمىگەن ئۆي قالمىدى دېگەن ۋاقىتلار شۇ چاغدىچۇ يەتكۈزۈلمىگەن. مۇشۇنداق مەزگىلگە توغرا كېلىۋاتىسەن. سەبر قىلغىن. سەن كۆرەڭلەپ توختاپتۇ. ئەتە مەن كۆزۈڭگە كۆرسىتىپ قويىمەن دەپ مۇنداق نېمە قىلىپ بەزى خاتا ئىشلارنى قىپسانمۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نىسبەتەن ما يەردە نېمە بېرىۋاتىدۇ؟ جېكىلەۋاتىدۇ. شۇنداقمۇ يا؟ دەپتىكى، چۈنكى كۈچكە ئىگە بولغاندا ئۇنىڭغا سەبر قىلىش، مۇخالىپەت بولۇپ سەبر قىلىشتىن تېخىمۇ قىيىن دەيدۇ. كۈچ، ھاكىمىيەت بىلەن ئىمتىھان، كۈچ ۋە مال-مۈلۈك بىلەن ئىمتىھاندۇر. كۈچ ۋە بىساتقا سەبر قىلىش ھەر قانداق كىشى قىلالايدىغان ئىش ئەمەس. شۇنداق. شۇڭا فەسبىر، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. فەسبىر ئىننە ۋەئدەللاھى ھەقق ۋەلا يەستەخىففەننەكەللەزىنە لا يۇقىنۇن. سەدىقەللاھۇل ئەزىم. سەۋر قىلغىن، ئاللانىڭ ۋەدىسى ھەقىقەتەن رېئاللىققا ئايلىنىدۇ. يەنى ئۆز دېگەن سۆزلىرىگە چىن دىلىدىن ئىشەنمەيدىغانلارنىڭ ئىۋاغەرچىلىكى سېنى باشباشتاقلىققا ۋە خۇدۇڭنى بىلمەستىن بىر ئىنكاس قايتۇرۇشقا ئېلىپ بارمىسۇن، دەپتۇ. يەنى قېرىنداشلار، شۇنداق قىلىپ، مانا ئەڭ ئاخىرسىدا قايتا ئوقۇۋېتەي. سەۋر قىلغىن، ئەي قېرىندىشىم! ئاللاھنىڭ ۋەدىسى ھەقىقەتەن رېئاللىققا ئايلىنىدۇ. زالىملار ھامان مەغلۇپ بولىدۇ. چىن دىلىدىن ئىشەنمەيدىغانلارنىڭ ئىغۋاگەرچىلىكى، يەنى قۇرئانغا ئىشەنمەيدىغانلارنىڭ ئىغۋاگەرچىلىكى، قۇرئان ئاساس قىلساق بولمايدۇ دەپ تۇرۇۋالىدىغانلارنىڭ ئىغۋاگەرچىلىكى ياكى بولمىسا ھەر قانداق ئىغۋاگەرچىلىك سېنى باشباشتاقلىققا ۋە خۇدۇڭنى بىلمەستىن بىر ئىنكاس قايتۇرۇشقا ئېلىپ بارمىسۇن، دەۋاتىدۇ. ناھايىتى سەۋر قىلىپ، ئىشىڭنى داۋاملاشتۇر، دەۋاتىدۇ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. شۇڭا قېرىنداشلار، نۇھ ئەلەيھىسسالام قانداق كېمە ياسىغان بولسا، بىزمۇ ئاللا سۇبھانەھۇ تائالاغا ئىشىنىپ، ئاللانىڭ بىزگە بېرىپ، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلچىسى ئارقىلىق، رەسۇلۇللا ئارقىلىق بىزگە يەتكۈزگەن قۇرئانى كەرىمگە چىڭ ئېسىلىمىز. ئىنشائاللا نىجاتلىق، قۇرئانغا چىڭ ئېسىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەگەشكەن، كىشىلەرگە مەنسۇپ بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، كاللىمىزدىكى ما رېئال دۇنيا بىزنى بەك رېئالىستىك چۈشىنىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ ۋەدىسىنى ئەمەلگە ئاشىدىغانلىقىغا ئۈمىدسىزلەندۈرۈشكە نېمە قىلمىسۇن. شۇڭا مېدىيالاردىكى، باشقا يەرلەردىكى، ئەتراپىمىزدىكى ما خەۋەرلەر بىزنى ئاخىرىچە نېمە قىلماقچى دېسە، ئۈمىدسىزلىككە ئاپىرىپ، مۇسۇلمان بولغىنىغا ئادەم پۇشمان قىلىدىغان ياكى بولمىسا ما قىلغان ئىشلىرىغا پۇشمان قىلىدىغان مۇنداق ھالەتكە كەپ قالىدۇ، قېرىنداشلار. شۇڭا گۈزەل كۈنلەر ئالدىمىزدا، ئىنسانلارنىڭكى، بولۇپمۇ تۈركلەرنىڭكى، تۈرك قېرىنداشلىرىمىزنىڭكى قۇرئانغا ئېسىلىش جەھەتتە، قۇرئانغا بولغان تەتقىقاتى جەھەتتە ناھايىتى كۈچلۈك ئۆزگىرىشلەر بار. يېقىندا ھەدەپ 610 دەپ بىر نېمە پروگراممىسىغا قېتىلدىم مەن. قۇرئان بىلەن، قۇرئان ھالقىلىرىنىڭكى مۇسابىقىسىگە. ئىنشاللا 3-4 ھەپتىدىن كېيىن كۆرىسىلەر مېنى تېلېۋىزوردا. مۇشۇنىڭغا ئوخشاش پائالىيەتلەر كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن قۇرئان ھالقىلىرى، مەسىلەن، 3000 دانە ھالقا بار دۇنيا يۈزىدە. كۆپىيىۋاتىدۇ. نەبىۋى قۇرئان ھالقىلىرىنىڭ ئىشلىرىمۇ ياخشى بولۇۋاتىدۇ. ياردەم ئېلى دەيمىز، ئاقابە بەخپى دەيمىز. ئۇنىڭغا ئوخشاش باشقا نېمىلەرمۇ ياخشى مېڭىۋاتىدۇ. بۇنىڭغا ئوخشاش قۇرۇلۇشلارمۇ بار شۇ. دېمەككى، ئەتراپتا مانا سۇلايمانىيە ۋەقپى دەيمىز دېگەندەك شۇ. مۇشۇ قۇرئان تەتقىق قىلىپ، ئۈزلۈكسىز داۋاملاشتۇرۇۋاتقان نۇرغۇنلىغان ئالىملار، قېرىنداشلار بار. بۇلارغىمۇ قۇلاق سېلىپ قويۇشۇڭلارنى، ئۆزۈڭلارنىڭكى مەزھەپچىلىك ياكى باشقىلارنىڭكى مەزھەپچىلىك پىكرىگە نېمە قىلىپ، تاقىلىپ قېلىپ، شۇنىڭ بىلەن قېلىپ قېلىپ، كېيىن مەزھەپچىلىكنىڭكى دەردىدە بىر ئادەمنى، بىر شىئەنى ئۆلتۈرسەڭ جەننەتكە ياكى بىر سۈننىينى ئۆلتۈرسەڭ جەننەتكە كىرىدىغان مانداق بىر ھالەتكە كەپ قالماسلىق ئۈچۈن، قۇرئاننى ياخشى ئوقۇپ، قەدىرلىك قېرىنداشلار، تەرجىمىسىنى چۈشىنىپ ئوقۇپ، قۇرئاندا ئاللانىڭ دىنى بويىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ شۇنى يەتكۈزگىلى قۇرئانى كەرىمدىچۇ، دىنى بويىچە ئىش قىلىشقا، ئۇنى ھاياتىمىزغا ئۆلچەم، مىزان، كومپاس قىلىشقا تىرىشايلى دېمەكچى. سىلەرنىڭ ۋاقتىڭلارنى ئالدىم. بۈگۈن ما قېرىنداشلاردا تەلەپ، بىراز بۇنىڭ فورماتىنى، ھېچ بولمىسا بىر سۇنۇش ئۇسۇلىنى بىراز ئۆزگەرتكىن دېگەنتى. مۇشۇ ئۇسۇلدا سۇنماقچى بولۇۋاتىمەن. بەلكىم بىراز جانلىق بولغاندۇ. ئىنشائاللا، بۇ قۇرئان سۈرىلىرىدىن كىمنىكى ئۇيغۇرچە كىتابى يېقىندا چىقىدۇ، ئىنشائاللا. چىققان چاغدا تەلەپ قىلغانلىقلار بۇنىڭكى نېمىسىنى، ھەققىنى ئېۋەتىپ بەرسەڭلار، بىز يوللاپ بېرىمىز. بولمىسا، مەن مۇشۇنداق سىن دەرسنى فېيسبۇك قۇرئان ھالقىسىدىن تىڭشايمەن دەيدىغان قېرىنداشلار تىڭشىساڭلار بولىدۇ. ئەگەردە ئاندرويد تېلېفونۇڭلار بولسا، مانا چۈشۈرۈۋالساڭلار، بۇنى ئۆزۈڭلارنىڭ تېلېفونىدىمۇ كۆرەلەيسىلەر. قەدىرلىك قېرىنداشلار، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئىنشائاللا، بۈگۈن ناھايىتى ياخشى بىر ئىشتىن قىلالمىدىم دەپ كۆڭلۈم بەك يېرىم بولغانتى. ئاخىرى ۋاقىت چىقىرىپ بۇنى قىلىۋالدىم. ئىنشائاللا، مەن ھازىر ئۆيۈمگە ماڭىمەن. مېنىڭمۇ ئىنشائاللا ئەتە يەنە بۇ نېمىنىڭكى، قۇرئان سۈرىلىرىنىڭكى كىمنىكى دېگەن بۇ كىتابنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسىدە نازىل بولۇش تەرتىپى بويىچە ئەنكەبۇت سۈرىسىنى، يەنى مەككىنىڭ ئەڭ ئاخىرقى ۋاقتىدا، 13-يىلىغا توغرا كېلىدىكەنمىز، ئىنشائاللا، ئەنكەبۇتتا قاراپ باقىلى. شۇڭا شۇ سۈرىدە كۆرۈشەيلى. بىزنىڭكى 10-ئاينىڭ 15-كۈنى يولغا چىققان قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكى ساياھىتىمىز، يولچىلىقىمىزنىڭ 88-دۇرىقى بۇرада قاپاندى. ئىنشائاللا، يارىن 89-دۇرىقى ئەنكەبۇت، سۈرە ئەنكەبۇتتا باراۋەر بولىچاز. فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا. خوشچە قېلىڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.